السلام علیکم۔ واجہ، اش کتاب تالیں جوز، یونس واہگی شوہاز و ردبند کرتگیں کتاب، واجہ قاضی ناکو ملا میر، ناکو ملا حاجی میر، ناکو ملا حاجی میر، نو گلاشیں ناکوئی ونت، ناکو غلام رسول ات و ملا واجہ بنام واجہ عبدالکریم کپت۔ وانانی۔ ملا عبدالکریم، دو۔ ملا عبدالکریم، 27 یا 28، 27 یا 28 سالی ورنائے، گردیں دیم، زنڈیں روژنائیں چم، کاٹاریں پوست، ڈکیں مید، دراجیں دست پاد و شتنگیں مردے۔ ہیوی ویٹ بکسری گندگا کئیت۔ ہیوی ویٹ بکسرے گندگا کئیت، بل تنیگہ کسے پونزی نہ پروشتگ۔ بلے تنیگہ کسے اے بکسر ءِ پونزی نہ پروشتگ۔ پاکستان ویئر ہاؤس کیریئر ورکرز یونین، کیریئر ورکرز یونین کاردار بزاں جنرل سیکرٹری انت۔ کاردار بزاں جنرل سیکرٹری ہمے واجہ ملا عبدالکریم۔ بی مارکیٹ KMC 53 ءَ آئی ءِ دفتر انت۔ کراچی ءَ بلوچی ءِ زیات شاعر ہمودا دپ کپنت۔ کراچی ءِ بلوچی ءِ زیات شاعر ہمودا دپ کپنت۔ ہم روچ دو سے شاعر گندگا کیت، ہمک روچاں۔ منی وا لیب جاگہ انت، منی وا لیب جاگہ انت۔ ملا عبدالکریم وش ملگے۔ ملا عبدالکریم وش ملگے، بلے چہ آئی ءِ ملگاں پل نہ رچیت۔ عبدالکریم وش ملگے، بلے چہ آئی ملگاں پل نہ رچیت۔ البت اے دو آپ الم ءَ پٹیت۔ البت اے دو آپ الم ءَ پٹنت۔ زیات ردانک بزاں رمنویسے۔ بزاں زیات ردانک بزاں رمنویسے۔ اے واجہ رمنویسے۔ بلے شاعری ءَ ہم نامی کشتگ۔ چوناہا شعرانی دپگال کنت، بلے برے برے وتی خاصیں انداز ءَ وش گٹی ءَ درشان ہم کنت۔ ملا عبدالکریم ءَ گوں منی اولی بزاں بلوچی ادبی بورڈ ریکسرلین، بلوچی ادبی بورڈ ریکسرلین ءِ نیم دسمبر 1978 ءَ یک شعری دیوانے ءِ درگت ءَ ڈیکی وارت۔ رندتر ءَ ما دچار کپتیں، دچار کپان بوتیں۔ رندتر ءَ ما دچار کپان بوتیں۔ تا اے نبشتانک ءِ نویسگ ءِ وہد ءَ اے کڑی نہ سستگ۔ کجا کڑی؟ ہمے دچار ورگ ءِ کڑی۔ لبزانک ءِ ایندگہ پہناتاں کم دلگوش دنت، چیا کہ مروچاں زیات پیشگال نویسے۔ جی آر ملا ءِ شعرانی دپتر ءِ پیشگال ءَ رند میر احمد ریحانی ءِ گاریں کاروان ءِ پیشگال نویستگ۔ مروچاں اشکنگ ءَ روبرکتی بلوچستان ءِ شاعر واجہ درا بلوچ ءِ شعرانی دپتر باہند ءَ گوں سر ءُ پٹ انت۔ چہ پسنی ءَ انور صاحب خان ءَ کلوہ روان داتگ کہ منی وتی شعرانی دپتر ءِ برمش، دپتر برمش ءِ، منی وتی شعرانی دپتر برمش ءِ پیشگال ءِ ہاتر ءَ چہ ملا عبدالکریم ءَ درمانگ آں۔ بلوچی ءِ کماشیں قلمکار واجہ اے آر صابر ءَ سلاہ داتگ کہ ملا عبدالکریم باید انت وتی دپتر ءِ دیم ءَ بورڈے بجنت ءُ بنویسیت کہ ادا کرے ءِ سرا پیشگال نویسگ بنت۔ ادا کرے ءِ سرا پیشگال نویسگ بیت۔ بلے تنیگہ ملا عبدالکریم ءَ چشیں ہچ چیزے نہ کتگ۔ چشیں ہچ چیزے نہ کتگ کہ ملا عبدالکریم ءِ اردو کالج آرٹس ءِ بیگاہ ءِ بہر بی اے ءَ مکتبی انت۔ بی اے مکتبی انت۔ بلوچی ادبی بورڈ ءِ زوریں نیم پاگواجہ بزاں نائب صدر انت۔ نیم پاگ انت۔ ملا عبدالکریم ءِ گوشگ انت کہ من یک زمانگے ٹنڈلیار بوتگاں۔ ٹنڈلیار ءَ پس ہم چارینتگ، چیا کہ اے کار مئی بزرگانی پیشگ انت۔ پیسرا مشوکی دپا کتگ، پیسرا مشوکی دپا شتگ ءُ برے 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 سیریٹ دانگے ہم دوت داتگ۔ برے برے سیریٹ ہم دوت داتگ۔ بلے تانکہ چہ ریڈیو ٹلویژن ءَ سگریٹ ءُ تمباک ءِ ایر جنگ ءِ بنگیج بوتگ، چاہ ہم دل جنت۔ بچکندگ نہ زانت، چیا کہ ٹہک دنت، ٹہک دئیگ ءِ وہد ءَ وتی راستیں پاد ءَ زوراک ءَ گوں زمین ءَ جنت۔ ٹہک دئیگ ءِ وہد ءَ وتی راستیں پاد ءَ زوراک ءَ گوں زمین ءَ جنت۔ سپادلیں مرد دوست ءُ دژمن پجا نیاری۔ سپادل مرد دوست ءُ دژمن پجا نیاری۔ ٹیلیفونی مدام کبل انت۔ پارسی ءُ اردو ءَ زبر انت۔ بلوچی ءُ آئی لوگ ءِ چک انت۔ یک زمانگے سوگات ءِ کمکار بوتگ۔ سوگات ءِ کمکار بوتگ، بلے آئی ءُ واجہ ندوی ءِ جن نہ ٹہتگ انت، شانی جناں نہ ٹہتگ انت۔ ملا عبدالکریم ءِ یک عادتے ایش انت کہ مدام گوش ءَ نزیک کاریت ءُ نرم نرم ءَ ہبر کنت۔ آ روچ ءَ کہ دپتر ءَ نہ بیت، گڑا الم ءَ بزاں کہ لیبر کورٹ انت۔ لیبر کورٹ ءَ شتگ۔ پاد ءُ سری ہر دوئیں مزن انت۔ پمیشکہ آئی ءِ پاد ءِ کوش ءُ سر ءِ کلاہ ہر دو آرڈر بر ءَ سر تیار بنت۔ آرڈر بر ءِ سرا تیار بنت۔ آرڈر بر ءِ سرا تیار بنت۔ پادانی ہبر ات گڈ شمارا اسیب کناں۔ شمارا اسیب کناں کہ پاد ءِ دراجی ءَ ملا عبدالکریم ءَ میر احمد دہانی ءِ ریکارڈ ہم پروشتگ۔ میر احمد دہانی ءِ کوش 11 نمبر انت، پمیشکا ملا عبدالکریم ءِ اندازہ شما وت بکنیت۔ ریش ءُ بروتانی ملکموت انت۔ چہ ایران ءَ آؤکیں زیات مردم ترا ملا عبدالکریم ءِ گورا دچار کپنت۔ زیادہ تر مردم ملا عبدالکریم ءِ گورا دچار کپنت۔ دنیا ءِ مردمانی نمدیانی نویسیت۔ دنیا ءِ مردمانی نمدیان نویسیت۔ بلے ملا عبدالکریم ءِ باروا ہم غوث بہار نمدی زنگ جنت، بلے من ءَ باور نہ بیت۔ اے چون بیت؟ اے چون بیت کنت کہ روچے 10 10 نمدی نویسوک غوث بہار ءَ ماہ ءَ یک نمدی پسو دات کنت، دات نہ کنت۔ ملا عبدالکریم ءِ وتی دپتر ءِ بوگ ءُ نہ بوگ ءِ مستریں نشانی ایش انت کہ ہمے دراجیں راہسپاری ءِ تہا کہ آئی دپتر انت، چہ دور ءَ تو بگندئے آئی ءِ چپراسی خدابخش ءَ دروازہ ءِ دپ ءَ کرسی جتگ ءُ نشتگ۔ گڑا چمودا واتر کن۔ گڑا چمودا واتر کن، اگہ ترا دگہ جستے کنگی نہ انت۔ چنا ءُ ملا عبدالکریم چشمک باز کم چم کنت۔ ملا عبدالکریم چشمک باز کم چم کنت۔ چنا ملا عبدالکریم چشمک باز کم چم کنت، بل دیوان ءُ مجلساں بے چشمک نہ بیت۔ لہتیں مردم گوشنت کہ آئی ءِ چشمک ءِ تہا کراماتے ہست، بلے وت ملا عبدالکریم ءَ اے ہبر ہچبر نہ کتگ۔ اللہ بزانت چہ دروگے ءُ چہ راست۔ ملا عبدالکریم ءِ گوشگ انت کہ من یک زمانگے مسیتاں خطبہ ہم داتگ، خطبہ ہم ونتگ، بلے مروچاں خیر، آ ہبر ءَ ملیر ءَ چی کہ مروچاں ہم بربری بلوچی ادبی بورڈ ءِ دیواناں کلام شریف واننت۔ ملا عبدالکریم چناہا وت ہم پجار ءِ محتاج نہ انت، بلے اگاں ترا کسے جست بکنت کہ کجام ملا عبدالکریم، گڑا تو چوٹ ءَ بگوش، ہما کہ بژن ءِ پیشگال ءَ نویسگ انت۔ ہما کہ بژن ءِ پیشگال ءَ نویستگ۔ اے آر صابر ءِ ہیال ءَ ملا عبدالکریم وتی پیشگالانی نام ءِ نویس F17، F16، F16، F16 بکنت۔ بلے مئی ڈولیں کسترپادے اے گوہ نہ وارت، اے گوہ وارت نہ کنت۔ ملا عبدالکریم ءَ مدام برنچ ایئرویز، ملا عبدالکریم ءَ مدام، sorry, British Airways, British Airways, British Airways ءِ بیدی ءِ باگ کوپگا انت۔ برٹش ایرویز ءِ بیدی ءِ باگ کوپگا انت۔ بلوچی ءِ نامداریں گوشکندکار و ندکار محمد بیگ بیگل اشکنگ ءَ عدالتی کارروائیاں دلمانگ انت، چیا کہ آئی ءِ عزت ءِ سوال انت۔ شما وت بگوشیت، اے شریں گپے کہ ملا عبدالکریم ہم روچ بیگ ءَ بڈ ءَ بکنت و دنیا ءِ دیما شہرت بکنت؟ ملا عبدالکریم شعر گوشگ ءِ وہد ءَ جسمانی کٹگ ہم پیش داریت۔ پمیشکا بلوچ وانندہ گل ءِ باسکاں ترس انت کہ انکم ٹیکس ءِ کارندہ گنتری مہ کن انت۔ ملا عبدالکریم ءِ لوگ اورنگی ٹاؤن انت۔ اورنگی ٹاؤن ءَ انت۔ دپتر وی مارکیٹ ءِ کالج مشن روڈ، بلے سواری ءِ گرگ ءَ سٹی کورٹ روت۔ اش شاباش انت۔ اش شاباش انت تئی دل ءَ، چش ہم گوش انت۔ ہر کہ عطار ءَ نہ گندیت، گوشیت کہ من آں عبدالکریم۔ ہر کہ عطار ءَ نہ گندیت، گوشی من آں عبدالکریم۔ بلے تئی وہدی ابراہیم عابد ءَ چشیں ہچ دعوائے نہ کتگ۔ مئی ملائی ہم تمام بی مگریں حاجی ءَ۔ باز باز منتواراں۔ حاجی محمد اسحاق نام دراتا۔ حاجی بنام محمد اسحاق دراتا۔ انشاءاللہ دمانی رند پد وانینی۔ منتگ مہ بیت، منتگ مہ بیت واجہ عبدالغفور کون ملنگ۔